اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں وقاص غوری اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل وقاص غوری ولاگ۔ سب تو پہلے تساں نویں ولاگ کی خوش آمدید آنے آں، خوش آمدید ہوئی گیا نویں جی ولاگ وچ۔ تے اج نی روٹین کیا ہے کہ اج پہلے جانا ہے میرپور، منی لندن۔ منی لندن کیوں جانا ہے کہ بھتریے صاحب کی چھوڑنا یونیورسٹی، مسٹ یونیورسٹی، انہاں کی اتھا چھوڑنا ٹائماں نال۔ صبح صبح اٹھے ہاں جناب، تے موسم انتہائی جناب تکی سکنے ہو جھڑا آلا۔ تے جلنے آں پہلے میرپور، اور میرپور تکنے کیا کوئی صورتحال بننی، انہاں کی ٹائماں پر پہنچانا نا جی، ناشتہ وغیرہ کرنے آں، تے اگلی روٹین نالو نال چیک کرنے آں۔ سب تو پہلے چینل پر اگر نویں ہو تو پلیز لائک، سبسکرائب، شیئر لازمی کری اوڑو، اور پوری فلم تکیا کرو۔ اللہ نے بندیو، کیا کرنے ہو؟ روز واچ ٹائم ڈھانے جانے ہو، تھلے سٹنے جانے ہو، کیا مطلب، کیا چاہنے ہو کہ میں ہور ڈھینا رہواں تھلے؟ چلو خیر ہوسی، اج پوری فلم تکیا اور آئندہ بڑیاں زبردست قسم دیاں فلماں اچھنی رہیاں نے میلے نیاں، او وی تساں نالو نال دساں۔ پلیز چینل کی سبسکرائب، لائک، شیئر لازمی کری اوڑو۔ جلنے تھلے چاہ شاہ پینے، اگلی تکنے کیا صورتحال بنی۔ واہ، This is a mini London. یہ منی لندن ہے۔ یہ گاڑی کے پیچھے گاڑی۔ اب گھنٹہ ہو گیا ہم کھڑے ہوئے ہیں۔ خان صاحب، یہ منی لندن ہے؟ ہاں۔ ہیں؟ فٹ لندن ہے؟ فٹ لندن ہے۔ ٹریفک جام، اساں ہی پھنسی گئے ہاں، تساں ہی پھنسی گئے ہو۔ نہ ادھر جانے جوگے تو نہ ادھر جانے جوگے۔ کالج والے بھی پھنس گئے۔ سب پھنس گئے، سب۔ یہ منی لندن ہے نا؟ یس۔ برمنگھم ہے، برمنگھم۔ برمنگھم۔ کوئی حال نہیں، بس یہی کھاتے ہیں یہاں بیٹھ کے پورا دن۔ ٹائم گزر جائے گا، ٹریفک نکل جائے گی۔ خان بھائی، کیا نام ہے آپ کا؟ میرا نام علی خان۔ علی خان، یہ کیا منی لندن کے رولے ہیں؟ کہتے یہ لندن ہے، لندن ہے، مجھے تو نہیں لگتا یہ لندن ہے۔ بس یہ چھوٹا لندن ہی سمجھو۔ کیسے، اس کو کیسے لندن سمجھے؟ یہ دیکھو، ٹریفک ساری رکی ہوئی ہے، کوئی حال نہیں ہے یہاں پہ۔ کوئی حال نہیں ہے، ٹریفک والے بھی۔ ادھر ہماری گاڑی پھنسی ہوئی ہے، ہم گھنٹہ ہو گیا ادھر کھڑے ہوئے ہیں۔ کیا؟ کتنا ٹائم ہوا ہے؟ مجھے یہاں پہ کھڑے ہوئے تقریباً 45 منٹ ہو گئے۔ تو یہ بندہ کہاں سے، کدھر ڈھونڈو گے ابھی؟ کیا پتا اب کدھر ڈھونڈوں گا، پھنس گیا ہوں۔ ڈھونڈنا مشکل ہے۔ ہاں۔ کسی شاپ میں اندر چلا گیا تو پتہ نہیں۔ وہ پونڈ والی شاپنگ کرتا ہوگا۔ ہیں؟ وہ پونڈ خرچ کرتا ہوگا۔ پھر کہتے ہیں جی لندن، یہ منی لندن ہے میرپور۔ اللہ ہی بچائے جی۔ اس کو آنے میں بڑا دیر لگے گا۔ ہاں۔ آپ کو یہاں ویٹ کرنا پڑے گا۔ ویٹ کرنا پڑے گا۔ جی، یہ ایسا ہے جیسے پاکستان میں الیکشن کا انتظار ہو رہا ہے۔ الیکشن کا انتظار نہیں آ رہا ہے۔ آپ کس پارٹی کے ہو؟ میں PTI۔ بھائی جنے نے بچے ہو PTI۔ ہاں، عمران خان۔ کیا بات۔ ویسے عمران خان ہوتا تو یہ ٹریفک بلاک نہ ہوتی۔ نہیں، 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 انشاءاللہ۔ کیا حال ہے؟ اس کے حالات، اس کے دور میں۔ چلیں، ابھی شور بہت ہے، ابھی دیکھتے ہیں ہمیں کتنا ٹائم لگتا ہے جہاں۔ تھینک یو بھائی۔ لو جی، اس ویلے آئے ہاں نفیس وچ۔ تساں پتہ کہ جیڑی فرمائش UK چ وی ہونی ہے تے اساں نی اتھے وی ہونی ہے۔ او اسی کیا آخنے جی، او جی؟ دیسی کھجور۔ او اج کوئی نہیں جی۔ اے تکی سکنا جی، سارے ٹریواں چوں دیسی کھجور کونی۔ یہ جیڑی اساں سپیشل اچھنے آں گھننے آستے۔ بہرحال چلو، اج نہیں ہے تے اے آخنے کہ بندہ کدرے گیا چھٹی پر، او لبھنی وی اتھے ہی ہے، چکسواری نفیس وچ۔ چلو، بہرحال اللہ خیر کرے تے کیا ہوئی سکنا۔ ہن اسے پر برداشت کرو دو ترے دیہاڑے۔ لو جی بھینو بھراؤ، میرپور آئی گئے ہاں واپس، لیکن میرپور جدوں گئے ہاں نا، یقین کرو کہ ٹریفک نا اتنا برا حال سی نا، جس نا کوئی اندازہ ہی نہیں۔ یقین کرو کہ بڑا سر درد ہویا، بڑا مشکل نال واپس آیا، رات نا سفر وی سی۔ تے میں چلو باقی انشاءاللہ تساں نال ملاقات کل ہی کرساں۔ اے ٹو ان ون وچ ولاگ پھر ہوئی جاسی، اتنی روٹین وی دساں، تے میرپور جو کچھ ہویا او وی تساں کی دساں۔ تے چلو ہن رات پینی ہے پئی، تے چلو سویر ہویا تے باقی معاملات نالو نال تکنے آں۔ اس لے کوئی تھوڑا جہا ریسٹ کری کنی ہے، کیا خیال ہے؟ کیونکہ ریسٹ تو ضروری ہے نا جی زندگی وچ۔ کہ دوڑ بھج بہوں ہے، اج کوئی چوتھا چکر لگا دوڑی دوڑی کے میرپور پاسے۔ سو میں پہلے بایا سی ٹربو جیڑی ہے نا ساڑی، آئے ہائے ہائے ہائے، ٹربو نا جیڑا سفر ہونا نے نا، آئے کچھ نہ پچھو۔ ٹربو پر جاؤ تے اپنے گٹے گٹے لازمی ہلنے نے۔ چلو خیر ہوسی، ہن تکنے آں اگے کیا صورتحال سویرے کیا بننی۔ تے ہن ریسٹ کرنے آں، تے سویرے ولاگ کی جناب عالی دوبارہ تساں نال رٹے وچ تکساں کیا کوئی روٹین بننی، تے پھر ملاقات ہونی ہے۔ لو جی ماڑے بھینو تے ماڑے بھراؤ، رٹے وچ جناب ہونی ہے پئی بارش۔ بارش ہوئی چکی ہے سٹارٹ۔ کیا بات ہے جی، اللہ پاک نا بڑا کرم، بہت کرم۔ کل پرسوں میں کچھ سننا سا پیا لوکاں کولوں کہ آخنے سن کہ اتنی نہیں ہوئی۔ دیکھو جی، گل یہ ہے کہ قدرت جتنا بھی کچھ دئی اوڑا ہے، اس نے شکر ادا کرنا چاہیے نا انسان کی۔ جو کچھ بھی ہے، اللہ نا شکر، شکر، شکر۔ او دوے تاں وی شکر، او نہ دوے تاں وی شکر۔ لیکن اج بھی دعا کرنے آں، اللہ تعالیٰ جیڑی دتی ہے بہت پیاری بارش دینے پے، تے جس نی وجہ تو نظام تھوڑا بہتر ہونا پیا۔ اے تکی سکنے جناب اوپر چاڑ شاڑ۔ تے اس وجہ تو باہر بھی نہیں جان ہونا پیا۔ تے فیملی کدھرے گئی ہوئی ہے کم، تے میں تاں آخنا سا کوئی پکوڑے شکوڑے بنائی جان۔ چلو متاں آئی جان، اساں تاں ہن باہر جانے جوگے رہے کونا، فی الحال گھر ہی آں۔ تکنے آں جے کوئی آئی گئے تے پکوڑے شکوڑے مطلب چلی جان۔ لو جی ماڑے بھینو تے ماڑے بھراؤ، موڈ بنی گیا چولہا بالنے نا۔ چولہا کیاں بلی رہیا؟ باہر سے بائی سی لگی ہوئی بارش۔ اے تکی سکنے ہو باہر نا ماحول، بارش بڑی زبردست قسم نی لگی ہوئی۔ گھر یا باہر جائی نہیں سکنے۔ تے اساں نی جناب لکڑ، لکڑ اساں نی ریڈی ہے۔ اساں ہن بالنی ہے اگ، تے کوشش کرنے آں کہ کوئی پکوڑے بنی جان۔ پکوڑے شکوڑے بنسن تے کوئی نظام بنسی نا سردیاں نا۔ چلو ٹرائی کرنے آں۔ لکڑ بھی حاضر ہے، چولہا بھی حاضر ہے، پکوڑے بنانے آں۔ لو جی، اس لے میں اگ بالنا پیا جناب۔ اگ میں کوشش کیتی ہے، تکو جناب کیا سوہنی قسم نی میں اگ بالی ہے جناب، کیا بات ہے۔ تساں پتہ ہے کہ بارشاں وچ زبردست قسم نا ماحول بنسی، پکوڑے بنسن زبردست قسم نے، جس کھانے او آئی جائے، تے جس نہیں کھانے او بھی آئی جائے۔ تے پکوڑے جناب تکنے کیا کوئی سین بننا۔ اگ تے کوشش کرنے پئے بلے۔ اے تکی سکنے جناب اگ۔ لو جی ماڑے بھیناں تے ماڑے بھراؤ، پالک کترنے آں پئے، نال دھنیا وی ہے تے نال پالک۔ تے جناب اے تکی سکنے جناب آلو، پیاز، کرن نی پالک۔ اے کترنے آں جناب، تے انشاءاللہ اج تساں کی پکوڑے جناب سردیاں وچ دسنے آں، کہ سردیاں وچ تے پکوڑے کھانے چاہینے نا جی۔ تے پکوڑے جناب تیار ہوئے ہن، تے نالو نال تساں کی دسنے، سب تو اوکھا کم ہونا پکوڑے بنانے ہو، اگ بالنے ہو۔ تے اگ ساڑی تقریباً سٹارٹ ہوئی چکی ہے۔ اے کٹنے آں پئے چیزاں، تے تکنے آں کیا سین بننا۔ واہ جی واہ، کیا بارش ہے جی، کیا بارش ہے۔ اے تکی سکنے ہو بارش نا ماحول، ماشاءاللہ جناب زبردست قسم نی بارش لگی ہوئی ہے، مٹھی مٹھی۔ تے جناب پکوڑیاں نی بھی تیاری جاری ہے۔ اگ کافی تیز ہوئی گئی ہے جی۔ لو جی، اس لے اساں جناب ویسن نی جناب مکسنگ کری رہے ہاں۔ اے تکی سکنے ہو پیاز، دڑوڑ مرچاں، جو کچھ بھی ہے اس نے وچ جناب بانے آں پئے۔ کیوں جلدی جلدی بناساں نا جی، بھکھ تے لگی ہوئی نا۔ کیا خیال ہے جی؟ ہاں۔ لو جی، اے تکی سکنے ہو مسالہ ہوئی چکیا مکس۔ ہن بس کڑاہی رکھساں اوپر تے کڑاہی کرنے آں گرم۔ تاں جناب گرما گرم پکوڑے کھانے آں اور انجوائے کرنے آں۔ ادھر بارش ہی بڑی زبردست قسم نی جاری ہے۔ لو جی، اس لے تیل ہوئی رہیا گرم۔ تے جناب بیگم صاحب نا دماغ بھی گرم۔ پتہ نہیں غصہ کیاں چڑھیا جی۔ لو جی ماڑے بھیناں تے ماڑے بھراؤ، اس لے جناب پکوڑیاں نی جناب ریسیپی تیار ہے اور پکوڑے جناب تیل وچ تلن ہونے پئے۔ زبردست قسم نے، تکی سکنے ہو جی۔ ہن پکوڑے ہوئی رہے تیار۔ واہ۔ واہ جی واہ، مہمان آئی گئے جناب پکوڑے کھانے دے۔ ساڑے گھر مہمان آئے جی۔ واہ جی ماڑے بھین بھراؤ، زبردست قسم کے پکوڑے بنتے ہیں۔ یمی یمی، مزہ آئی گیا۔ ادھر بارش، ادھر پکوڑے۔ آئی جاؤ۔ لو جی ماڑے بھینو تے ماڑے بھراؤ، میں آخیا کیاں نہ کہ بارشاں وچ تساں کی رٹے نے نظارے بھی کرائیے۔ میں ایسا چڑھیا ساں چھتا پر، میں تکاں رونق میلے، بارش لگی ہوئی ہے ماشاءاللہ۔ اے تکو جناب رٹے نے خوبصورت مناظر، اے تکو، واہ، کیا بات ہے جی۔ ہر طرف ہریالی ہریالی۔ اللہ پاک نا بڑا کرم، اللہ پاک نا بہت شکر کہ اللہ تعالیٰ بارش دتی۔ اساں جناب پکوڑے بھی کھادے، تے ہن بننی پئی چاہ، ہن تھلے جلنے آں، تے تکنے آں کہ چاہ نی کیا پوزیشن ہے۔ ہن سردی ہے نا جی، چاہ تاں پینی پیسی۔ کیا خیال نے؟ لو جی، آئی گئی ہے چاہ وی، ہن اساں پینی ہے چاہ، اک کپ چاہ۔ ہائے ہائے، او کیا آخنے ہونے؟ ایک کپ چائے، ہائے ہائے، ہائے ہائے۔ اک کپ چائے، ہائے ہائے، ہائے ہائے۔ اے تکو جی، اے ہائے ہائے آئی گئی ہے جی، اے تکو جی۔